ڪوٽڙي مان سنڌيانا نيوز نيٽ ورڪ جي رپورٽر حسنين سومرو موجب بزم غالب ملڪاڻي سگا شاخ ڪوٽڙي پاران سنڌ جي نامياري عالم، اديب، شاعر استاد علامه مخدوم احمد مجتبيٰ غالب جي سترهين ورسي سنڌ جي بهترين استاد لطيف جي پارکو پروفيسر محمد جڙيل سانگي جي صدارت ۾ ٿي. مهمان خاص گل مورائي سومرو، پروفيسر آفتاب احمد ملڪاڻي، الطاف ملڪاڻي، فواد علي ملڪاڻي، لطيف اياز پنور، قاضي بدر غفار خان جمالي، ذوالفقار علي هالاڙ، سومرو محبوب سنڌي، لونگ ملاح، صوفي امداد ٻگهيو ۽ قمر الدين لطيفي مهمانن ۾ شامل هيا. مهمانن کي اجرڪن جا تحفا ڏنا ويا. شروعات قمر الدين لطيفي، شاهه عبداللطيف ڀٽائي جي وائي سان ڪئي. سڀني آيل مهمانن کي الطاف ملڪاڻي آجياڻو ڏنو. پيار علي پيار، احمد مجتبيٰ غالب جي ڪافي ٻڌائي ڀرپور داد حاصل ڪيو ۽ مقررن ۾ پروفيسر محمد جڙيل سانگي، پروفيسر آفتاب احمد ملڪاڻي، لطيف اياز پنهور، گل مورائي، سومرو، محبوب سنڌي ۽ ذوالفقار علي هالاڙ سومرو مقالا پڙهيا. احمد مجتبيٰ غالب ملڪاڻي جي ادبي خدمتن ۽ زندگي تي روشني وڌي ۽ جڏهن ته غلام اصغر گاڏهي احمد مجتبيٰ غالب جي چونڊ شاعري ٻڌائي. سگهڙن ۾ قاضي بدر علي گل رند، خادم حسين منگلو سينگار ٻڌائي واهه واهه ڪرائي ڇڏي. چنگ نواز علي محمد خاصخيلي، آزاد علي بخش، جلباڻي چنگ وڄائي محفل کي چاهه چنڊ لڳائي ڇڏيا. فنڪارن ۾ نذير احمد ملاح، جانڻ چن جي شاعري ٻڌائي، جڏهن ته مظهر چانڊيو، استاد نياز حسين خاصخيلي، پيار علي پيار، احمد مجتبيٰ غالب جا ڪلام ٻڌائي محفل کي جهومائي ڇڏيو. شاعرن ۾ لونگ ملاح، روشن ڏيپر پنهنجي نڪور شاعري پڙهي ٻڌائي، جڏهن ته شهنيل ملڪاڻي، محسن علي ملڪاڻي، حاڪم ٻٻر، رانجهڻ ٽالپر، ننڍڙو عمران ٽالپر، مختيار احمد لنڊ، مختيار احمد لغاري، اميد علي آمڙو، هارون برهماڻي، شير محمد جمالي، اشتفاق احمد جانوري، فرمان علي جمالي، صادق علي جمالي، محمد نواز بليدي، محمد رمضان لاهوتي سميت ڪيترن ئي شاعرن اديبن شرڪت ڪئي. سڀني دوستن کي ريفريشمينٽ ڪرائي وئي. ڪارروائي سيڪريٽري بزم غالب ذوالفقار علي هالار هلائي.